یا ابن الحسن، یا ابن الحسن، یا ابن الحسن. جان، جان. یا ابن الحسن، یا ابن الحسن، یا ابن الحسن، یا ابن الحسن. آی جاوان قارداشلاریم، امام زماندان غافل اولمایاق. ان‌شاءالله دا بالا-بالا دئین اؤزوموزو گرک مهیا ائله‌یک آغامیزین گلمه‌سینه ان‌شاءالله. ای چؤللری حیران گزن، گؤز یاشیمین قوربانی من. یا ابن الحسن، یا ابن الحسن، یا ابن الحسن، حسن. گؤز یاشلاریم گلدی دیله، چؤللری سن گزمه بئله. بئله دئیه یوخ. گؤز یاشلاریم گلدی دیله، چؤللری سن گزمه بئله. یا ابن الحسن، یا ابن الحسن، یا ابن الحسن. سؤزونوز نه‌دیر؟ چک خنجری قیامین، آل محسن انتقامین. چک خنجری قیامین، آل اصغر انتقامین، آل اصغر انتقامین. یا ابن الحسن، یا ابن الحسن. بیر تمنام اولسون سیزدن، بیر مصلحتیم اولسون سیزدن. اولار الینیزی قویاز باشینیزا، باهم دئیک. هامی الین قویسون باشینا، سسلنک. یا ابن الحسن، یا ابن الحسن.